ينكا مغالط ديو دائبو غريب سن حيشو عجمير اسمان ينكا مغالط ديو دائبو غريب سن حيشو ترار گشت تلون جائي گشت رب شیوانن للذي ببكة يغرشي كاتي حاج کرن خطر شو لازم انگا سن خود مباركن مبارك والدار برکت والدار كوزا برکت اخ نماز بڑک لخ نماز اک ثواب دیو يت موسمس منز توي گسو توي لبيو تي تاز پھل پرت کنی قسم پھل چھ تت ميسر حالانکہ زمین چھ سیکیول مدان ننگ پہاڑ کنے کنی چھ دور تام پہاڑی پہاڑ چھ دور تام نظر سبزارا چھ کنی نظر ایون خاص مگر برکت چھ یت حدس تام یت موسمس منز گسو توي لبيو پرت کنی چیز تاز تت السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد قال الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان وقال النبي صلى الله عليه وسلم كتاب الله هو حبل الله المتين أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا اللهم تقبل صيامنا اللهم تقبل قيامنا اللهم رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين يتيور كرتون طول كتر سامان إنسانو قط دنيا حسبت چوكس گموت ديوان إنسانو يتيوان كرتو توان كتر سامان انسانو كتي باب آدم سان كتيا ابن آدم هتر
باب آدم سان کتا ابن آدم ہت چون پیال موتن کیا آج چھک مشران انسانو کت دنیا ہسپت چھوکس گموت دیوان انسانو کت چھک دفان یہ ضرورت زمین یچ سوری چھک دفان یہ ضرورت زمین یہ چھ سوری میون یہ ہند یہ گڑوس تم کتے نادان انسانو کت دنیا ہسپت چھوپس گموت دیوان انسانو بچپن جوانی طیب جر یم چتر لمحا بچپن جوانی طیب جر یم چتر لمحا یم گزر نس ماچ لگن تر انسانو کت دنیا ہسپت چھوکس گموت دیوان انسانو قابل صد احترام صدر ضلع ضلع گاندربل محترم مکرم منظور احمد السلفی حفظہ اللہ ناظم تبلیغ ضلع گاندربل مکرم ظہور احمد السلفی حفظہ اللہ فضیلت الشیخ بلال بن عبداللہ السلفی حفظہ اللہ باقی نظماء جمعیت علماء جمعیت بزرگو نوجوانو سری تعریف اللہ تعالی حق یوس اللہ تعالی سون حقیقی خالق تو سون حقیقی مالک درود و سلام الہند حق دار پرت مجلس اندر سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی واتن ان بالخصوص مجلس ان طرف بالعموم تمام مسلمانن ان طرف درود و سلام برذات اقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا حمد و ثناء و درود و سلام بعد ماه رمضان چ ماه قرآن یچ سوریا یت رتس اندر اللہ تعالی نازل کر قرآن انا انزلناه فی لیلۃ القدر وما دراک ما لیلۃ القدر ليلة القدر خير من ألف شهر شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان يمو آيات بينات تلچوي معلوم سبدا يترت سندر چو الله تعالى قرآن مقدس نزل قرمت با محمد الرسول الله صلی اللہ علیہ وسلم اس ہدایت آخری کتاب رب کرن یت جماعت اس ہدایت یور انوالن ہدایت یور نہ انوالن ہدایت
ونن والن دین رب ہدایت بوزن والن دین رب ہدایت اشچو کہ ہدایت محتاج اللہ تعالی حز گز بار بار ہدایت سوال کرن اللہ تعالی کرن سرنی رت ہدایت آمین یا رب العالمین. قرآن مقدس کی سور میں پارو مختصر تفسیر کیز ماہ قرآن چھو میزون مناسب کی قرآن مجید حوالی تھو پن ان کا تحبر ہوگی. سور میں پارو چھو آغاز غسن یہ میں آیت سورت لا تنال البر حتی توفقو مما تحبو امی بروح کی امی آیت کو مانہ ون علماء مفسرین فرماون ام کس تفسیر ساندا اصل حاسا چھ حقیقی دین داری تو رسمی دین داری اندر زبونی دی فرق حقیقی دین داری تو رسمی دین داری اندر چھ ز اہم فرق علماء بیان کر. نمبر اخ حقیقی دین داری اندر چھو انسان باطنس پر زور دے ایشو یسن پنیس باطنس اصلاح کر اللہ تعالیٰ ہن یم تی پاغمبر مبعوث فرمائی پاغمبرن ہندی باستک مقصد چھو کی تیم کرن سنیس باطنس اصلاح اگرچہ اصل مقصد چھو تیہندی باستک وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةِ الرَّسُولَ أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ تم چھو رب سندی بندگی کو نزدا وقت کر اور طاغوت نش دپن اجتناب کر پیغمبر چھ اصل کرن باطنس اصلاح اور حقیقی دین داری من چھ باطنس پٹھی زور آسن زیاد اور رسمی دین داری اندر چھو ظاہر اس پر آسن زیادہ زور ایش اخ فرق حقیقی دین داری تو رسمی دین داری دویم فرق علماء فرماون یتن رسمی دین داری چھاس تتن چھو انسان دفن چمڑی چلی جائے پر دمڑی نہ جائے اور یتن حقیقی دین داری آسن تکن چھو انسان پنن مال محبوب خرچ کرن در راہ حضرت اللہ جل شانہ و جل ذکرہ یتن حقیقی دین داری آس انسان چھو پنن ٹوٹ مال اللہ تعالی سندی وتی مز خرچ کرن اللہ تعالی شو پارکس آغاز مستی کرن بیان لا تنالوا البر حتى تنفقوا مما تحبون مانا گو تو یہ کیوں نہ ہرگز کی تو تام نیکی وات یو تام نہ پنن مال محبوب خرچ کریو در راہ حضرت اللہ جل شانہ جل ذکر یت پٹ پنن مال محبوب گئے اللہ تعالی سندی وتی منز خرچ کرن نبی علیہ الصلوۃ والسلام سن صحابہ یمن اندر ابو بکر صدیق رضی اللہ یمن اندر حضرت فاروق اعظم رضی اللہ یمن اندر عثمان و علی رضی اللہ عنہ یمن اندر صحابی رومی رضی اللہ عبد الرحمن ابن عوف رضی اللہ ابو دردہ رضی اللہ لسٹ شو وارد طویل بشس مختصر وارد تو بوکک چھو موقع اعلان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم از شو اسلام اس مسلمان تون مال ضرورت از کریو پنن مال پیش در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم علماء نشتے بوزو بلکہ یم بیتن اکثر کت بیان کر اکثر آیات احادیث بیان کر تو ایسی نیم سماعت کرمیت تو ایمز ونن تین تیل کیا پڑا نو یہ کس پن نجا یاد تھا یسی دین چھو یسی مکمل اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا چونکہ اچھ جدید دور اسمز روزہ یہ چھو انسانن کیا نو بوزن قادت گو دبن ہی موری سبن کیا پڑن نو یہ ہے آیت یسی اس پتن دہوری موری گے بوزن یشن گریٹر کشمیر کیا نشوی کان پیا پر دوہی دوہی آسی نو خواہ یشن دین یشن اکیلے مکمل کرمت اللہ ماہ رمضان ہی بار بار
بار بار ينم آيات بارن بار بار ينم أحاديث بيان النبي عليه السلام اعلان کو روایت تنمش ابو بكر الصديق رضي الله عنه سوري ما تيمون سوري ما عمر رضي الله عنه لگیا اس موقع پر کمپٹیشن آج دم نہ ابو بكر رضي الله عنه برہ گس ابو بكر رضي الله عنه سوري ما فاروق اعظم رضي الله عنه نسب ما پت پرسک ابو بكر رضي الله عنه سے کیا ہونا عرض کرن دپن مے کر سوری مال پیش تون دس خدمت اس من یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج شو یتی دیوان اس محل اس مزگا دہ رپی سو چھو دہ رپی دیت سمجھن کی لوگ گیس وانی نیشو حاتم تا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سوری مال فرمیس ابو بکر رضی اللہ عنہ گار خطر کیا تون آیال خطر کیا تون دبن تیندی خطر چھو کفی رب تسن رسول مانا گو تہند خطر چھو رب سن رضا قفی تہند خطر چھو نبی علیہ السلام سن رضا فاروق ازمن نصف مال رضی اللہ عثمان رضی اللہ عنہ 300 اونٹ کیا ام خود زیادہ باقی صحابہ تے آئے حلم بر بر سونہ زیورات یم کری پیش در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب چھوانن توی حکیون نیکی تو تاؤں ہوئی یو تام نہ پنن مال محبوب خرچ کریو اللہ تعالی سند اللہ تعالی سند سفیان بن اویین الہلالی رحمہ اللہ فرماو میں اسو کر ایک دو فانہ سید سوال اسلام اس کے ساری کو سخت ترین عمل مشکل ترین عمل کیا اسلام اس پتہ سا باسو میں اسلام اس میں مشکل ترین عمل جہاد فی سبیل اللہ جہاد اس من چھو آخ شاخت پنن زو کرن اللہ تعالیٰ سندی وقت مزبیش زو چھو پرہ ایک انسان اسٹو وقت اشسار نی پنن پنن جائی پنن زو ٹوڑ اشچی یچن ساس بدی وری یہ دنیا اس من گزارن مرون چنی یہ یچن پرتکش زو ٹوڑ پرتکش چھو پنن جان ٹوڑ مگر جہاد اس من چھو آخ شاخت پنی زوک نظران کرن پیش اللہ تعالیٰ سے دیوائی یہ شو نہیں اور بہن کینی بچھن یہ شو پنی زوک گندن اور اللہ تعالیٰ سے دیوائی تیمون شو یہ زوک کرن قربا سفیان بن اویین رحمہ اللہ فرمان میں باعث ہو اسلام اس مجھے ساری خود مشکل ترین عمل جہاد فی سبیل پت گزرو کیا وقت میں باعث ہو کہ جہاد فی سبیل اللہ شن مشکل عمل اسلام اس اندر کی کیازی؟ اگر ایک شخص اللہ تعالیٰ سن محبت آس اگر ایک شخص رب سے ملاقات شوق آس سہی کے آرام سان پن زوک نظران رب سن خطر پیش تم سن خطر چھنی بڑ کانکا پت باسو میں اسلام اس من شو رب سن دی وقتی من مال خرچ کرن ساری خود مشکل ترین عمل تکیازی مال چھو پرہت ایک انسان اسٹوٹ اسن مال چھنا اس پرت کنش تو یہ شو مال یہ سے کس انسان اس حلال و حرام و تمیز یہ شو نیو یہ شو نمیس حلال و حرام و تمیز تاون باقی یہ شو مال یہ اس امیس حدود پھڑ راو نس پرت چھو مجبور یہ شو مال یہ سے امیس دین دینیوان ایمان دینیوان مال چھو انسان اس تو پت باسو میں یہ مال رب سندی وقتی منز خارج کرو یہ مشکل ترین عمل اسلام اس اندر مگر کیا وقت گزرو پت باسو میں مال خارج کرو تو شنو مشکل ترین عمل اسلام اس اندر تکیازی اگر کس انسان اس رب سندی محبت آس تو اچھا رب سندی محبت چھا انشاءاللہ اگر کس انسان اس اللہ تعالیٰ سندی محبت آس اللہ تعالیٰ سے ملاقات کو شوق آس سہے کہ پنن محبوب مال اللہ تعالیٰ سے دیوائی تمز خارج ابو دردہ آو رضی اللہ عنہ در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیت چگمس نازل من منزل لذی یقرد اللہ قرد حسن رب چھو ساڑن قرد حسن رب چھو ساڑن قرد حسن رب چھاڑن قرد حسنا سو لوٹائیس اللہ تعالی واپس اجر سان ثواب سان اللہ تعالی شو وسعت لو سو لوٹائیس واپس یہ آو عرض کرن رب چھس قرض حسنا منگا
مي آز شربن باغ دتمو يت يات شحت كل يات سحت كل خضر باغ بهترين پیداوار نيرن بهترين فصل نيرن مي آز شربن باغ دتمو تات شحت كل يا سحت كل بعض شوسن سو باغ وقت كرن رب استرب سندس رسول صلى الله عليه وسلم لا تنالوا البر حتى توفقوا مما هكيون هرگز تو ایکی وقت تو تام یتام پن مال محبوب اللہ تعالی سند وقت مزگارچ یشو پارکس آغاز سمز اللہ تعالی فرمایا ایم پت شو یہودن ہندن دون سوالن یون جواب کتن سوال تمو کر ز سوال رسول اکرم صلی اللہ علیہ وسلم دونوں سوالن جو اللہ تعالی ہن جواب گڈنک سوال کرو محمد صلی اللہ علیہ وسلم چھ دین ابراہیمی یگ دعوہ کر یا سچو دپن بوشس تہ دینس پٹ یت پٹ اوس حضرت ابراہیم علیہ السلام اللہ علیہ وسلم چھ دعوہ کرن بوشس اخری پیغمبر تمام پیغمبرن ہند قبل اوس بیت المقدس نبی علیہ السلام سن قبل کت پٹ چھ کعبہ سون قبل کیا ہس جواب دیو سون قبل کیا کعبہ اگر تمام پیغمبرن ہند قبل اوس بیت المقدس ام سن قبل کت پٹ کعبہ ربن دتنک جواب ات سوری مس پارس مز آیت ان اول بیت وضع للناس للذی ببکت مبارکا وهدى للعالمین گورنک گھر رب سن یس بناونا روی زمین اس پر گورنک مسجد یس روی زمین اس پر بناینا بناونا آیا سو گھر چھ کعبۃ اللہ سو گھر چھ کعبۃ اللہ بناون ول کوسنس حضرت ابراہیم علیہ السلام یہ بنو ابراہیم علیہ السلام یہی اوس قبلہ حضرت ابراہیم علیہ السلام نبی صلی اللہ علیہ وسلم فرموک وین چھ دینی ابراہیمی پیروکار زیادہ اسکن کعبہ بنو ابراہیم علیہ السلام یہی اوس تہند قبلہ وین چھا اس تم سن دین زیادہ پیروکار کن تو چھو تم سن دین پیروکار زیادہ برحال یم اس یہودن ہن ز سوال یم دونونی سوالن دت اللہ تعالی جواب ایم پت کر اللہ تعالی ہن قاب دہ صفت بیان کت دہ صفت قاب نمبر اخ یہ چھ گڈنیو گھر یس رو اس زمین اس پر تعمیر آو گڈنیو گھر نمبر ز ودع للناس یا تمام انسانن ہند خاطر تعمیر للذی ببکہ یہ کعبہ کت چھ کت حض چھ یہ چھ مکس منز اگر حاج و حج کرن خاطر چھ گسن تیل چھ ضروری گسن کت تیل چھ مکہ گسن ان کا مغالطہ دیو دپو غریب سن حج چھ اجمیرس منز ان کا مغالط دیو دپو غریب سن حج چھ تراڑ گچھ تھلن جائی گچھ رب چھ ونن للذی ببکہ یہ گھر چھ کتہ حج کرن خاطر چھ لازمن گسن کھت مکہ مبارکن مبارک وول گھر برکت وول گھر کچا برکت اکھ نماز پڑھ لکھ نماز اک ثواب دیو اکھ نماز پڑھ کعبس مز لکھ نماز اک ثواب دی حضرت رب العالمین برکت ہی برکت زمزم کیور لچ بد ہائے چون زمزم برکت چھ ییت زہ چھن کوس زمزم پر پرشا پیمو یم گمی تمن نی رب بار بار یم نہ گمی تہن تما ہن اللہ تعالی جمع آمین یا رب العالمین زمزم کیور لچ بد ہائے گسن سیراب زم چھ کمی شا گسن یت موسمس منز تو گسو تو لبیو تازہ پھل پریت کن قسم پھل میسر حالانکہ زمین سیکل میدان ننگ پہاڑ کنے کن دور تام پہاڑی پہاڑ دور تام نظر سبزارا کل نظر خاص مگر برکت یت حدس تام یت موسمس مز گھو تھی لبیو پریت کان چیز تازہ رب دپن مبارکن برکت وول آیات بینات اتی شو اللہ تعالی سنز کل نشانی موجود یمن نشانی ہن تو پنو چشمو چھ مشاہد اتی چھ کرہن کئی یتس کیا ونس
حجر اسود اچ مقام ابراهيم اچ صفات مروه كل نشاني الله تعالى ومن دخله كان امينا رب دبن يسد شهر اسم داخل گو سگو امن سندر داخل يس اور داخل گو سگو امن اسم داخل سگو سکون اسم داخل امن کوتا سکون کوتا سبحان الله اگر حدود حرم اسم قاتل تی وشور امس نی اما قاتل اس تی حدود حرم اسم ومن دخله كان امينا يس اور داخل گو سگو امن اسم داخل ولله على الناس حج البيت يمس رب العالمين الحج كرنچ استطاعت دسمس تنس پز امي غارو حج ومن كفر فان الله غني عن العالمين يسوين كفر كاري استطاعت اسن باوجود حجز گسن رب چمني از دسمش ام پچو الله تعالى ات بارسمز مزيد فرماو رب دپن واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا رب سنز راز رتزو مضبوط انسان بے کرزون تفرق تفرق کرزون کی گوڑ چھو دپن رب میں راز رتز مضبوط انسان رائز کس حس سایڑا سا کس حس رائز سنز سایڑا سا رب دپن راز رتزو میں مضبوط انسان رب سند رضی ہند اخ سائڈ گو قرآن رب سند رضی ہند دویم سائڈ گو حدیث اصل چھ رب بنن قرآن و حدیث رٹزو مضبوطی سا یہ چھ رب سند راز کتاب اللہ هو حبل اللہ یہ قرآن چھ اللہ تعالی سند راز رب سند راز رٹزو مضبوطی سان ولا تفرقوا فرقن مز گزو تقسیم اس کے ہم فرقن مزہ تقسیم گرس من سات بوز ستن مزاج ستن سات فرق مول اکس فرقہ سی نیچو بیس فرقہ سی مالس اخ نظریہ نیچو بیا نظریہ رب دپن اختلاف کرزو پان و جھگڑ کرزو پان و فساد تلزو پان و آج یل اس آیت نا جمعہ پہ پڑھا کی روشن خیال دپن ہے مولی صاحب تیل اس صاحبن درمیان تی اختلاف نوز گل تمن درمیان اختلاف اس اس درمیان کیا ذکر اختلاف اور چھ دپن اختلاف چھ رحمت اختلاف کیا کن صورت اس رحمت اس اختلاف ایک نے رحمت اس اور چھ دپن اختلاف چھ رحمت اختلاف ایک نے زہر رحمت اس تفرق ایک نے زہر رحمت اس دپن نہ صحابن درمیان تو اس اختلاف اگر اس تے اختلاف گو اس مس کیا بڑ کا بوز با ہے صحابن ہندس اختلاف اس تے سنس اختلاف اس زمین تے آسمان تہندس اختلاف اس سانس اختلاف اس کیا فرق گڑنچ تہند اختلاف اس اللہ تعالی اس پہ مبنی آس سون اختلاف چھ ذات اس پہ مبنی تم اس اختلاف کرن رضا اس کا آسن اللہ تعالی سز ملحوظ نظر تم اس بنوائی دڑ یسن اس گوس رز گسن حضرت رب سشک اختلاف کرن چشی آسن ملحوظ نظر مے گوس گسن پنن زیوٹ رز مے گوس پنن استاد گسن روز پنن جماعت گسن روز رب روز گستن یا مت گستن صحابن ہند اختلاف ہوس آسن علم کس بنیادس پہ سون اختلاف چھ ہوہ کس بنیادس پہ تم ییل اختلاف اس کرن سوس علم کس بنیادس پہ سونس اختلاف اسن کم بنیادی آس یل مسجد مز لڑائی گسن مولوف کرن ہے لڑائی کس پر گئی کس آسن خبر لڑائی کس پر یل دون دڑن درمیان جھگڑ گسن فساد گسن فتن گسن جن اس تمیک روٹ کاز یسن زانن ہے لڑائی کیا اس سچ چھن تیود بڑ مسئلہ آسن معمولی چیزن پر چھے جھگڑن پانو صحابن ہن اختلاف اس علم کس بنیاد اس پیٹ آسن سون اختلاف علم کس بنیاد اس پیٹ آسن تریم اہم پھارا بڑ ڈیفرنس تین اس اختلاف اس تسانیس تہند اختلاف اس آسن حقیقت کس تلاش اس مز سون اختلاف ام خطر آسن تت یل دون صحابن پان ون کن مسلس پہ اس اختلاف گسن تم اس دشوئی یسن حقیقت گس کن پٹ ظاہر یل حقیقت اس ظاہر گسن دشوئی دڑ اس تت پہ متفق آز یل اپوزٹ دڑس نش اس پن حقیقت ظاہر تہ کرو سو تیل تہ ون بہ مانے نا ہے بہ مانے نا چون گوڑ اگر وی ونہوس ہے یہ بخاری حدیث مسلم حدیث
اچ امام بخاری تہ امام مسلم ونن یہ صحیح حدیث دپی ہے تیل مان یل چھ ونن چھ یہ بخاری تہ مسلم مگر یہ چھ ام نش مانا چھ نا مراد نہ تہ چھ ون مانا گڑ کرن کا پت اگر نہ گنجائش اوس انکار کرنس پت مان مگر کر باطل تعویل دونونی صورتن من چھ یہ فنا دونونی صورتن من چھ یہ گمراہ تہند اختلاف اس حقیقت کس تلاشس من سون اختلاف سن ام خطر آسن سورم بڑ فرق صحابن ہند اختلاف اس بلا قصد آسن سون اختلاف چو قصدن آسن یعنی تم اس نے یسن اختلاف مگر اش زور یسن کیا اش زور یسن اختلاف اش قصدن یسن اختلاف اس اس اتر نزدیکی ایکس بستی من کنگن ایکس بستی من لڑائی نہ کس جگڑ نہ کس فساد نہ کس تناز نہ کس مسجد ہز عظمت کر بیان اللہ تعالیٰ سن قسم خلوص نیت سان آوس دب خلوص نیت سان دراوس دب انس منز تہ اس رب سن رضا نیرنس منز تہ اس اللہ تعالیٰ سن رضا اختلاف کورا اختلاف کوس تو قصدی مگر تمہ باوجود آئی کی شر پسند یمو قصدن تتن اختلاف صحابن ہند اختلاف اس قصدن آسن سون اختلاف قصدن آسن رب فرمون ولا تفرقوا اختلاف کرزیون پانوائن اختلاف ان پانوائن کے ایم پت چھ رب اہم قط کرن بیان اتبار اس یشو از کی اجتموک مہین تو تک توف میں شو امید اس توف نیل تے پان ست انشاءاللہ بیز اوقات نیل اس قرآن چھنا پڑن قرآن چھو وارہ علوم ڈسکس کر مگر اشو یہ قرآن اصل سمجھون اشو باسن قرآن چھو شاید پخت ویزن ہس کتاب قرآن شاید بیمارن پہ پڑھن واجن کتاب اگر چھ قرآن کن آیتن من شفا مگر قرآن چھن صرف بیمارس بہمو شانس پہ لاگوس فوق دی قرآن چھن امیش کتاب یہ زندن ہنس کتاب اشن یہ کتاب ہی اصل فکر تر یہ کمالش کتاب تمام علوم چھ جمع گسن قرآن اسمس قرآن چھ وارہن جائن سائنسی اشارات تے کرن قرآن چھ سائنس ڈسکس کر وکل فی فلکی یسبحون قرآن چھ فزکس ڈسکس کر مگر اش واسن قرآن عام کتاب اگر چھ یہ بات یاد رکھی اگر چھ قرآن از دا قرآن از ناٹ دا بک اف سائنس اٹس دا بک اف سائنس قرآن چھ سائنس اس کتاب یہ چھ سائنس یعنی نشانیاتن اس کتاب یہ آیاتن اس کتاب مگر سٹل چھ قرآن وارہن جائن سائنس اس کن اشارات قرآن چھو فزیکلز ڈسکس کر قرآن چھو کاسموز ڈسکس کر یہ کائنات ڈسکس کر قرآن چھو سائیکالوجی ڈسکس کر قرآن چھو ارہن جائن سائیکالوجیکل پوائنٹ کرن بایا اوی شو علامہ دپن قرآن از دا سورس آف نالج قرآن چھو علمک منبع تمام علم چھو پھوٹن اتے مگر اشن یہ کتاب سمجھ مس اشی عام کتاب تصور کر مس اک اہم کتھ یمی اجتموک توفو شو رب کیا کرن بایا رب فرماون مقصد یوتا عظیم آس ٹارگیٹ یوتا عظیم آس رفتار تو شتو عظیم یہ سمجھاؤ گے پانی بزرگ یہ تمہارا اکس جوان چھ خواب امس پانی ڈیزائر بہ گوس بوڑ گھ ڈاکٹر بن انجینئر بن امس کتا محنت ضرورت کتا محنت چھ ضرورت یعنی امس راتا شنگن تہ امس محنت کر امس عام یت پہ عام جوان صبح وتھان درائے بیٹ گند درائے کرکٹ میدان مز درائے دکانس کن چکرس اگر یہ عام جوان سی ات کا مز مشغول گو ام سن خواب ہن پور گھ امس مقصد امس محنت تہ تمہ آئے رب یہ فرما رب دپن یل ٹارگیٹ عظیم آس رفتار تہ تھزو رفتار تہ تھزو عظیم یل ٹارگیٹ نارمل آس تیل گھ رفتار تہ نارمل رب فرماؤ وسارعوا الى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والارض اعدت للمتقين درودو اللہ تعالی سندس مغفرت اسکن ترن یہ چھو گرامٹیکل پوائنٹ قرآن چھو کرن استعمال لفظ ترن یعنی دوڑو اللہ کے جنت کی طرف جس جنت کی وسعت زمین و آسمان سے بڑھ کر ہے یل قرآن چھو نا معشوق تذکر کرن قرآن چھو نا ہمیشہ تو کیا ذریز کیا ذمہ دار چھو پانے حضرت رب
طواف جدا جهد چه کرن سترگ you have to sit تو مدو بیاشن محنت کرنی نو you have to sit آپ نے جدا جهد کرنی ہے لیکن اصل چوریز کو ذمہ دار حضرت رب چکر کوشش باقی تھا ربس پر توکل سو کری سے رزق اس مز وسعت انشاءاللہ رزق کا معاملہ رب شوان انتوا جنت کا معاملہ رب شوان وساریو تران داڑو کیا جی جنت چھ سون ٹارگٹ ٹارگٹ چھ عظیم رفتار تھاو رفتار چھ عظیم تھاو کیا شکر مگر قران چھ نے سمجھ مت رفتار چھ عظیم تھاو ام پت اخری کت اٹھ پٹ کر بہ پن موضوع کے اختتا تے کیا شیخ سبی زیادہ پروگرام اللہ تعالیٰ فرماو ات بارس رب دپن اگر کان جماعت چھ یسن یہ گس کامیاب جماعت بن یہ کوئی گھرن پہ تے اپلائی کر یا کان فرم چھ یسن کان انڈسٹری چھ یسن کان سکول چھ یسن کان انسٹیٹیوٹ چھ یسن یہ گس کامیاب ترین سکول بنن کامیاب ترین انسٹیٹیوٹ بنن کامیاب ترین فرم بنن پانچن اصولن پہ چھ عمل کرن کتن پانچن اصولن پہ اگر تو یسن چھو اس گس کامیاب بنن پانچن اصولن پہ کرو زندگی مز عمل کامیاب کرو اللہ تعالی آیت کیا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك ربنا پنس پیغمبر جناب محمد رسول اللہ اگر تو تیز زبان اسو یا رسول اللہ اگر تو سخت دل اسو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم صحابہ ہکین نہ تیلہ تہ نش اکس منٹس خاطر ٹکٹ کی یم رکین نہ تہ نش مگر تو شو نرم دل تو شو نرم زبان یہ تہند کھلک چھ یمن کھینچت انن تہ کو اوی اس حضرت انس کرن بیان پڑھو سری رضی اللہ تعالی تم اس کرن بیان یل بو مجلس من چھس نہ برنیرن بو چھس گر گسن یا چھس پننی قام سیت آون گسن مے شو دلک سکون راون مے شو دلک قرار راون مے شو سکون راون مے شو قرار راون بو چھس گسن بے قرار تو تام چھم سکون میلن تو تام چھم قرار میلن یو تام نظر چھم پیون روئے مبارک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ عرض اس کرن مے ہز چھم سکون راون مے چھم قرار راون تو تام یو تام نہ بو تہندی روئے مبارک چھ سندیشن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ روئے مبارک اس کو نظر پہ پتہ اس کرن عرض دپن اس مے ہز صبح اسن آفتاب چھ تہند اس روئے مبارک اس من گردش کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم سن کھلک تسن نرم گفتار یو صحابن کھینچت ان نبی صلی اللہ علیہ وسلم رب چھ دپن پانچ اصول زندگی عمل کرو کامیاب ہو جاؤ گوڑنی کو سن دائین تی پزنی اصول تھوی ملوز نمبر اک یہ زیوٹ گیس آسن کنی ادارو کنی جماعت کنی فرمی ہوند کنی انڈسٹری ہوند یہ زیوٹ گیس آسن نرم گفتار کیا گسے آسن؟ امیز کس رز زبان آسن؟ رز زبان گسے مس آسن؟ تلوار سو کیو زخم چھو لگن سو چھو بلن مگر یو زخم زبان چی دیون سو زخم چھو صدیان مز بلن از جوٹ گسے آسن نرم گفتار امیز گسے زبان آسن؟ امیز گسے نرم زبان آسن؟ اشیو چھن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم اس لائن چھوٹ ہم اس ونن شاعر کاہن کذاب نعوذ باللہ مجنون دیوان یورس کی ونن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یورس کو جواب دیوا سیرت کن کتابن من چھ ایکس موقع اس پٹھ کے یت مو ذاتی کر پدرائی نبر کیا ون حق ایمان و ہمسایو می ون تو تو شو می سے زیادتی کرن یہ کو ہمسائے گری ہن حق تو شو پن ہمسائے تکلیف یہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نرم زبان گسی آسن یہ زیوت امیز گس گفتار رو تاسن امیز گس زبان رو نمبر اک نمبر ز یہ گس نرم گفتار سوت سوت نرم دل تی آسن امیز گس دل تی نرم آسن اگر نرم دل آسن تی لیکنی نرم زبان تی آسن نرم گفتار نرم دل یم امس ماتحت آسن نمبر تری یم امس سبارڈینیٹ آسن یم امس جماعت کے افراد آسن نمبر تری
فاعفو عنهم يقس معاف کرن وول آسن نرم زبان نرم دل تريم چيز يقس معاف کرن وول كن سات هيك امس سبارڈنيٹس خطا گس كن سات هيك جماعت کس ذمہ دارس یا جماعت کس فردس هيك غلطی گس يقس کیا آسن يقس معاف کرن وول آسن يقس معاف امس کار يقس پرشر کارو حاتم بن ابي بلتا رضي الله عنه صحابي بدري صحابي نبي صلى الله عليه وسلم يمسات فتح مكهوك اراد كور دوبك تجو راز ام لو خات دتن سارا نيمي اكس خاتون هي ام كور راز باش پیغمبر صلى الله عليه وسلم راز يكوتا خطرناك جرم الله تعالى هم كور پنن پیغمبر بزري وحي خبردار يہ خطا برامد کرنا امس خاتون نش يا بلوي تن حاتم بن ابي بلتا فرمسي کیا کور صحابہ ایتیشس لائف تیمون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یاز گو منافق دیو ہز حکم ہے مستلو گردن تو امس کرو سر کر ہوس کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم معاف کرن تیمو فرمو صحابن اس پزنا امس نس معاملس میں جلدی کریں یہ بدری صحابی اس پزنا امس نس معاملس میں جلدی کریں پت پرسو تم سور تم کر پن عذرات کے بیان دپن میں شو عیال تائی تم شو عیال سینے سختی بناو می گپ اگر بہ یہ احسان تمن پٹ کر شاید نہ واتا این مینس عیال استمرا اوے حز کرم یہ خطا نہ تھا سوز بو وفادار یا رسول اللہ یہ جھوٹ گچھ اس معاف کرن بو واستغفر لهم یہ گس جوتا بہتر جھوٹا اس اگس معاف کرن ولا اس بے گس جوتا خور کھا اس یہ گس یمن پنن مات ہاتن خطر دعا تے من خطر بار بار دعاتي بار بار گس دعاتي کر وشاورهم في الامر وشاورهم في الامر یہ گس من پنن سبارڈنیٹن توتا ریسپیکٹ دن توتا ریگارڈ دن یہ گس پرہ کامی من یمن سے کیا کرو یہ گس مشور یمن سے یہ مے پانچ سو سوتھی زندگی من یار نمبر 1 نرم گفتار نمبر 2 نرم دل نمبر 3 معاف کر نمبر 4 یہ اند خاطر دعا نمبر 5 یمن سے مشور یت جای یمن پانچن اصولن پٹ عمل آسی تم چھ کامیاب یت جماعت مز یمن پانچن اصولن پٹ عمل آسی س جماعت چھ کامیاب رب کرن استقامیا حاضرین انت کرن کامیاب آمین یا رب العالمین یہ گس مشور ہن یہ یم سات اس پنن سبارڈینیٹن مشور چھنا ہیون یمن چھ باسن زوٹ چھ اس پنن اخ ریسپیکٹ اس یم چھ دل کھولت مشور دیون دل کھولت چھ محنت یل پنن سبارڈینیٹن اس مشور ہیم تمن چھ باسن ہے یم چھ اس ریگارڈ دیون تم چھ کائم مز دلچسپی بدر چھ لڑن رسول اکرم صلی اللہ علیہ وسلم بدر ہز بدر چھ لڑن مہاجر تہ انک بلائت انصار تہ انک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا بہترین سٹیٹس مین کیا بہترین سیاست چھ اسلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم انصارن ایک بلائت مہاجرن ایک بلائت دونونی دارن ہتو مشور دونونی دارن سے کرو مشور کیا چھ تو ہندرا قافلس کن کروا روک تج بن مال کینا دشمنن کن کرو روک مہاجر صحابہ وچ یم لگ عرض کرنے یکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم کرے اس حض کرو تہند حکم پیرو بی فرمو نبی صلی اللہ علیہ وسلم بی ون مہاجر اس حض تیار تریمی پھر فرمو انصار و مزوت مقداد بن اسود پڑیو رضی اللہ تعالی تاریخی الفاظ یعنی تاریخی الفاظ ہوئے کیا ونن دبن میں شبہ سن تو شو سن اس مشور اس پرانن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اس شبہ سن تو ہند اراد چ بوش انصار کیا کیونکہ عہد اوس دت مو عہد اوس دت مو زو جان کرو حفاظت رسول اکرم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اگر تہند مقصد یہ تہو یسن سون اراد زان انصار ہند اراد یسن زان تیل بوزو اگر تھی حکم دیو سمندرس وٹ لائن سمندرس لائو وٹ یا رسول اللہ کیا وفادار شین صحابہ اس حض کرو تہند موجوب پن زو قربان
أس کرهوك پنن اولاد قربان أس کرهوك پنن نوني حال قربان يا رسول الله صلى الله عليه وسلم تو ونيو حظ قرون کیا أس نحظ ونو موسى علیہ السلام سند قوم ایک پورت ست چون رب لائدی أس حظ لڑوئی دشنی طرف أس حظ لڑوئی خوری طرف أس حظ لڑوئی بروحی طرف تت پتمی طرف أساس کرو ہوئی سے دفاع پنیو زوم ستیا رسول اللہ پھر ثابت کر کے دیا پھر ثابت کر کے دیا بدر میں نا صحیح عاد میں دفاع کر رسول اکرم حصار بنو خلی طلحہ بن عبید اللہ سعد بن ابی وقاص ان باقی مہاجر انصار صحابہ اس زو ست کر دفاع رسول اکرم منک مدا مقصد نبی صلی اللہ علیہ وسلم اس پرکان جنگی مہم شروع کرنا صحابہ مشور عام عمل مستے صحابہ مشور ام اس پزے مزچس یمن پنن سواڑی نیٹن مشور ام پترو فرماو تبن تو شو معلوم کامیابی تے ناکامی ہو معیار کیا شو تو یت کامیابی شو سمجھ مو سچن کامیابی اش کامیابی سمجھ مو دنیا دے اش کامیابی سمجھ مت روت مکان زپور ترپور مکان گڑ پراپرٹی دکان بزنس یہ بزنس کس فلورش گسی اش باسن مالس مجھ ساری کو کامیاب ترین انسان مگر اللہ تعالی شو یت پارس مز اس مانن کامیابی تے ناکامی ہند اصل معیار کامیابی تے ناکامی ہند معیار فمن زحزح عن النار وادخل الجنہ فقد فاز يمسنز گردن بچ ازنار جهنم داخل گس کاتم فقد فاز سویگو یہ ہش کام یہ اصل کام یہ بھی چھ یل اللہ تعالی جنت دی اصل کام یہ بھی چھ یل سین گردن بچ ازنار یہ ہش کام اش دنیا ہش کام یہ بھی کام یہ بھی سمجھ اخرت کی کام یہ بھی حسن فکر مسلمان اور دنیا ہش کام یہ بھی شعارزی آز شکاں کامیاب پگاہ ہے کی ناکام ہو آز شکاں بادشاہ پگاہ ہے غلام اشنا یم مثال ڈے ٹو ڈے لائف ہی منسی اس اس مثال کالا سن کا بادشاہ ہی اند کرسی پر بیت صبح نا سن عام شخص آسن سو یتیج کام یہ بھی چھ عارضی کام اصل کام یہ بھی چھ آخرت چھ کام یہ بھی بیشو دنیاوی کامیابی ہن معاملہ اگر یہ کہ بعض اوقاتن اخ نفر کامیاب گو ام پت گو ناکام یہ کہ بے کوشش کرت بے سٹرگل گسر کرت یہ کہ ناکامی پت بے کامیاب یعنی ام شیت موقع کامیابی بعد ناکام گسنک ناکامی بعد کامیاب ہو مگر یہ تام زن اخرت کی کامیابی تے ناکامی ہن معاملہ ش تت یس کامیاب گو سو گو تت یس ناکام گو یس کامیاب گو یو گو اکلٹ کامیاب بس ام پت نو ناکامی امس یس ناکام گو سو گو اکلٹ ناکام سو گس ناکامیاب فمن زحزح عن النار وادخل الجنه فقد فاز یس بچاؤ ناو جہنم نش یس بچاؤ ناو جہنم نش اور بیاو داخل کرن جنتس فقد فاز ام لب کامیابی ام پت چھربن دبن کامیاب گسن خاطر چھ چور شرط ضروری گز یا ایھا الذین آمنو یہ شو اہم آیت اور اک چھ رمضان ست تعلق یا ایھا الذین آمنو اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون ماہ رمضان چھ اک سبق دیون صبر یہ نہ صبر چھ تلقین کرن بشل انسان ذہن نہ کھتی کہ صبر تریش شدت گئی محسوس تریش میسر مگر امس صبر خواہش شاید نفس گو غالب امس خواہش پہ کنٹرول ڈیزائرن پہ کنٹرول کرن صبر ماہ رمضان چھ اصل دیون درس کم صبر درس دیون پیشنس تھو پیشنس یس یوتا پیشنس تھا یوتا صبر تھا چھ تو زندگی مز کامیاب رب شو یت آیت اس مز دپن چور شرط کامیابی نمبر اکھ ہمیشہ زو زندگی مز صبر کر کیا زو کر صبر صبرک دامن تر زو نہ زہن ات مز یا گھریلو معاملاتن مز تہ گس انسان صبر کر یس یوتا صبر چھنا آسا سو چھ تیوت کامیاب آسا
بظاہر چھ وقتی طور اس باسان ہے یہ چھ نفری کے یہ کیا ہے کہ زندگی مس کے امس مل چھن جرتی ہے امس چھن جرات ہے امس چھن استقامت ہے مگر کن سات پن خاطر سیکنڈری پوزیشن قبول کرنی چھ کامیابی آسان کت سمجھ اس چھ ون نماز عصر پڑھن پڑھوا انشاءاللہ انشاءاللہ اس یہ تن نفر پانچ ہتھ نفر ساتھ چھ یہ مجلس مس چھناس چھناس اس ہیکو تیلی یت مسجد شریف اس مز نماز عصر وین باجمات پڑھ اس کیتا نفر اس تلز تخمین لگو یت مجلس مز کیتا نفر اس ساس نمو اس اپروکسیمیٹلی نفر ساس اس ہیکو تیلی یت مسجد شریف اس مز وین عصر نماز باجمات پڑھ یل 999 مسلمان پن خاطر سیکنڈری پوزیشن قبول کر تم کرن ایک سی تسلیم امام تیلی ہیکن باجمات ممکن سپد تیس کن سات پن خاطر سیکنڈری پوزیشن ثانوی حیثیت قبول کرنی کامیابی صبر چھ یہ کن سات پیون وار کیسا برداشت اکس انسانس کنسان کن سات پیون انسان زہر پیال وارا برداشت کر مگر وقتی طور یہ برداشت ام سز کامیابی مستقبل رب چھ دپان کامیابی خاطر ژور شرط نمبر اک صبر کر نمبر ز اگر کان استقامت سان تہ ست لڑ تو لڑ جو تم کھو زیادہ استقامت سان تہ ست نمبر تری ہمیشہ روزو پنن دشمن نش ہوشیار لڑ ترزو نا ہمیشہ روزو بیدار پنن دشمن نش یہود تو نسارا ہیکن نا تہند دوست بنت ہمیشہ روزو بیدار دشمن نش روزو بیدار ہوشیار روز نمبر چور واتقوا اللہ بے کرزو اللہ تعالی سن تقوا اختیار بے کرزو اللہ تعالی سن تقوا اختیار رب سن تقوا تھزو ہمیشہ دلس مز یمن شو کامیابی ہند چور شرط نمبر اک صبر نمبر زو استقامت نمبر تری ہوشیار روزن نمبر چور رب سن تقوا اختیار اللہ تعالی دین بوزن پت عمل کرن توفیق چونکہ یہ رود یز سورہ انکمپلیٹی تقریبا کہن آیتن ہن کر میں بیان یم سات مزید کن سات موقع ملے اللہ تعالی سند فضل سے اگر میں تو دم سات یاد پویو یہ چوریم پار کرم تم سات مکمل اللہ تعالی سم رب یم بیمار تمن شفا یم گھرن اندر بیمار تمن شفا ہسپتال اندر بیمار تمن شفا زیر نظر یم بیمار تمن شفا لا علاج بیمارن شفا اے بار الہ سون صیام کر قبول اے بار الہ سون قیام کر قبول سون رکوع کر قبول سون سجود کر قبول سون قیام اللیل کر قبول سون دعا کر قبول سون منگن کر قبول رب یم بیمار تمن شفا گھرن اندر بیمار ہسپتالن اندر بیمار تمن شفا یم زیر نظر بیمار تمن شفا لا علاج بیمار شفا اللہ تعالیٰ کرن تہند یہ جمع گھن پنس دربارس مز قبول اللہ تعالیٰ کرن ات جمع گھنس اندر اخلاص آتا سون یوتن ان کرن اللہ تعالیٰ قبول ات انس مز کرن رب اس اخلاص آتا اللہ تعالیٰ تھین سارن پنس حفاظت اندر اللہ تعالیٰ تھین اس تہ پنس حفاظت اندر چونکہ بیش اہم ز خطاب امہ پتہ تہ رکیو یت ان شاء اللہ توتام یوتام یہ اجتماع پنس اختتامس وات اللہ تعالیٰ تھین سلامت اللہ تعالیٰ تھین اس تہ سلامت اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين والمسلمات والسلام عليكم ورحمة الله.